کہ اختلاف اور اختلافاً کرے مون مستی نفرتاً کرے اختلافاً امر کرے تو نکن کے نا میرے بک اختلاف تیخنگ جوانی گڑا تزیا کرے جوانے ولی دانا اچو گنجائش صف کے اختلاف کرے نفرت نہ پارا دننگ یا کرے کس تو ساڑ ذاتی یا تعصب نہ پارا دننگ دا گڑا تا کرے گنجائش افک انسان ایونم کرے انسان اور انسان نہ ذات تن کرے مہر کرے جوان لگے مہر کرے بشخنگ جوان لگے کہ ہاں اختلاف مرے جواننگا گڑا تزیا راجا کن مرے تینا ذات کن مفق راجا کن مرے مخلوق کن مرے اختلاف اگر ای اختلاف تخنگا ٹوٹی پاو کہ اسکول ٹی کرے چنا خواننگا ٹو اور کرے دی رفق یا صاف و دی رف چناتے یا صفائی نہ کرے نظام جوان افق تو دا کنا کرے اختلافی امو اسکول والا را کے انتظامیہ اوفتن کرے دا اختلافی کہ دیر انتے افق چھناتے کن اگر دیر نہ کرے جاگر نہ جاگر سے کمبوتی برابر مننگا ٹیم تو صفائی نہ نظام انتے جوان افق تزداڑی اگر اختلاف تخنگا ٹوٹ تو تنازعات کن کرے تخنگا فٹک اسی چوانو اختلاف اس کی دا اختلافاً کرے فائدہ رسیں گے کل کرے فائدہ رسیں گے کہ داٹی کرے ذاتیو گڑا صفق داٹی کرے تعصبیو گڑا صفق داٹی کرے اچھو کرے انو معاملات اس افق داٹی کرے پورا راج نہ کرے ایت مننگا ٹھیک چنات کن انتے دیر افق یا کرے صفائی نہ کرے اوڑے نظام انتے چوان افق یا اندن کرے آراڑی آبادی کو آبادی تر خلین کے وقت بلا گاڑی کی برا پریشر کرے آران خلیرا تو داڑن کرے اختلافی تخیوہ کی کنی اختلاف ہے کہ پریشر آران او خلپا سک پریشر آران انتے خلپا سک اندس کے اختلافی دانم کن تو وجہ رہے اور حقیقت چی وجہ دادی کی اوڑی آبادی ہے اوڑی کرے اب سڑک کے زالبولک کرے تیر مرا چناک تیر مرا پیرنگا کماشک تیر مرے را دا تکلیف منن کرنے کے پریشر آرانن یا کرے خڑک اسپتال سے اسکول سے یا کسس کرے خڑک ارا سے او کرے دا پریشر آرانن اچانک کرے تکلیف منن کرنے کے یا کسس کرے قرآن کریم نہ کرے وظیفہ کرنے گا ٹی عبادت تس کرنے گا ٹی مشغول ہے دا پریشر آران کرے انسان نہ توجہ کرے زو اس کرے پینتین دے یعنی کہ پریشانی تا پارا دے کر تو دا اختلافی کرنگا ٹوٹ تو تینکی کرنگا فٹک اسی جوانو کرے بیر اختلاف مون مستی پین اچھس افق آتے کہ اسلام اٹھے کرے اختلاف نہ ضرور نہ کرے اکرے ولی داخا کے اختلاف اٹھے کرے بد زبانی مرے اسلام اٹھے بد زبانی نہ کرے اچھو کرے گنجائش صفق بد کلامی مرے دانم کرے چھو گنجائش صفق ظلم مرے دانا کرے چھو گنجائش افق کسا نہ کرے اک خلنگے اسلام اٹھے کرے کسا نہ دانا کرے گنجائش افق تشدد مرے دانا کرے چھو گنجائش افق اموڑی کے اراڑے کہ دن کی پارٹ کی صفائی پاوت صفائی نیمہ ہی مانے اگر جاگہ سے خننگا ٹوٹ صفائی افق واقعی ای اگر پاننگا ٹوٹ کہ داڑے صفائی افق کنے اختلاف داڑے تو داڑے کرے اسلامم کرے اجازت اتنگا ٹھے کہ ای ایت کننگا ٹوٹ کہ داڑے صفائی افق صفائی ننا مسلمان تا نیمہ ایمانیم انتے دا کچرا گرفنگ پاسا یا داڑے کرے کچرا تی نن انتے بچینا نن صفائی امر کننگ کینا داڑے کرے کنا اختلاف داڑے کرے جوانو اختلاف اسے تنازعات تکن اختلاف افق دا اختلاف کرے کل لکنے کہ داٹی کسی فائدہ سرے سیپاو کچین فائدہ سرے انسانی کرے ارا وقت کہ ای نہ پارا کائک کست نہ پارا کائک ساڑا نہ پارا کائک بغض نہ پارا کائک تو گوڑا اوڑ کرے اختلاف کرے رنگ پکا اوڑ کرے تینا ذات نہ کرے ایت مرک تینا ذات نہ ایت مستو اوڑ نفرت ودی مرک اللہ پاک ننھی نمیتا نفرت تن کرے بچے فی دا نفرت تا کرے گنجائش دا کنڈنگا زندٹی چونکا زندٹی کرے نفرت تا کرے اچھو گنجائش صفق میر بشخینا کے ننتنا امو علمی امو سخائے کرے برجا کے نہ کہ تنا زندی ارادا زندی تنا زندی اور ننتن کرے اخص نہ کرے دا پار تعلق اکل نہ کرے زند کن کرے نن گچینو کرے گامو گیچ عرفنک تاکہ راج اٹے معاشرہ ٹے کرے ننا اسے گچینو کردس اور اسے گچینو مثالس مرے